لقينا لك واحد الدعوه اون فيت وقال لي اللي تلقى معايا كي تما كدوا سير الله يوصلك بلا وقت بلا وقت وانا قبل وقت اه داكوغ سير الله يوصلك قبل وقت قول امين امين جمعه سيروا الله سير مهدي بناني الله يوصلك قبل الوقت قول امين ان شاء الله باسكو راه سي فري كون سو با كونغ دي ميليام الوقت مهم بزاف وي سي فري بون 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 شونس جو سي كو تاني سيمين شارجي بور لي بريباراسيون الله يعاونك اون فا تفيغ ايكوتي اون تافي اون تاروندي اون هوماج سي فهاد الخير جبنا قناوه ياك باش ندير لك فهاد الخير عرفنا عزيز قناوه عزيز قناوه ياك وي اوكي اي قلنا لك واحد الاغنيه يا ما مقداش بزاف ملي سمعها وقلنا كي جاتك يعني سي سا سكي سي باسي يا تقريبا 50 دقيقه على ايت راديو غزالة شتي هادي خصنا نطلقوها قبل الديبار ديال الكرون بري دو مراكش اه سي فري اما جو اون لا في اون لايف سي جو فيفو دخولي باش طلب من اون ديريكت دو بادوك فهمتي ما كاين Bonne chance à toi et bon courage. Merci, merci. J'espère que ça va bien se passer tout au long du championnat Inch'Allah du monde 2013 parce que on est quand même dans un truc très important, ce qui est le championnat du monde du sport automobile et j'espère Inch'Allah qu'on va se battre pour nos couleurs marocaines et les hisser le plus haut dans ce championnat. Hit Radio. Hit Radio. 100% musique, 100% hit.